السلام عليكم إخوة الأخوات أصحاب قناة إلكتروتك نور، مرحبا بكم. اليوم غادي نشوفوا إن شاء الله الدرس ديال البرودكسيون ديال الانرجي الكتريك. كنا كنعرفوا بأن الإلكتريسيتي واحد المادة اللي أساسية في الحياة اليومية ديال الإنسان. بها كدور الصناعة، كدور أي حاجة في المنازل ديالنا، في لا تكنولوجي، في أي حاجة. ولكن اللي كنجهلو أكثرية منا كيفاش كننتجو هاد الطاقة الكهربائية. وكيف ما كنعرفوا أن الطاقة الكهربائية كاين بزاف ديال الأنواع ديال استخراج ديال هاد الطاقة. كاين لي سونترال تيرميك، كاين لي سونترال هيدروليك، كاين لي سونترال نوكليير، كاين لي زيوليان. اليوم غادي نشوفوا ان شاء الله لا برودكسيون ديال الانرجي الكتريك اترافير ان سونترال تيرميك. كيف ما كتشوفوا في الصوره هذه سيتين سونترال تيرميك qui sert à la production de l'énergie électrique. Il se situe à côté de la mer pour en profiter de l'eau de la mer. Lorsqu'on dit thermique, c'est quelque chose qui a une liaison avec la température. Donc il faut enlever beaucoup la température de l'eau pour obtenir une production efficace de l'énergie électrique. اليوم غادي نشوف معكم إن شاء الله production de l'énergie électrique à travers une centrale thermique. لنبدأ على بركة الله. هذا هو البرانسيب اللي كتبازا عليه اون سونترال تيرميك. كيف ما كتشوفوا غادي نقولوا لي برينسيبو إليمون دين سونترال تيرميك سون لي سويفون. عندنا لاريفي دو لو فرواد كيف ما قلت من قبل، يعني كيلكو سوا لو دو لا مير او بيان لو دين فلوف. عندنا ان ستوك دو شاربون، عندنا واحد لو كونفويور qui va envoyer du charbon vers une trémie de charbon. وعندنا واحد البيلفيريزاتور ديال هاد لو شاربون. وعندنا bien sûr un brûleur. وعندنا une chaudière et une turbine à vapeur, bien sûr un alternateur pour produire de l'énergie électrique, un condenseur, et bien sûr une pompe qui va jeter de l'eau vers la chaudière. وعندنا un dispositif anti-pollution. عندنا une cheminée, émission de dioxyde de carbone et autres gaz ou fumée à travers هاد la cheminée. إذن هادو هما لي برينسيبو إليمون دي سونترال تيرميك. دونك ندوزو للشرح. Principe de fonctionnement. Le principe de fonctionnement, une centrale thermique à flamme produit de l'électricité à partir de la vapeur d'eau produite grâce à la chaleur dégagée par la combustion de gaz ou bien de charbon ou bien de fioul, qui met en mouvement une turbine reliée à un alternateur qui va produire de l'énergie électrique. هذا هو le principe de fonctionnement. La combustion. Qu'est-ce que c'est que la combustion? Un combustible gaz ou bien charbon ou bien fioul est brûlé dans les brûleurs d'une chaudière pouvant mesurer jusqu'à 90 mètres
de hauteur. Le charbon est d'abord réduit en poudre. Le fioul est chauffé pour rendre liquide puis vaporisé en fines gouttelettes. Et le gaz injecté directement sans traitement préparatoire. Donc, عندنا باش غنديرو هاد لا كومبيسيون كاين لو شاربون وهداك لو شاربون كيجي بيان سور من les mines sous forme de pierre, donc il faut le réduire en poudre. وإلا استعملنا le fioul خاصنا نسخنوه. Le fioul est chauffé pour le rendre liquide puis vaporisé en fines gouttelettes. نعرفو كيكون كونسوليدي واحد شويه لانه لا دونسيتي ديالو ثقيله. donc il faut le chauffer puis vaporiser en fines gouttelettes. Par contre, le gaz est injecté directement sans traitement préparatoire. Le gaz, بحال le gaz propane, بحال le gaz butane, يعني on l'utilise directement sans traitement préparatoire. D'abord, شفنا la combustion. غندوزو la production de vapeur. La production de vapeur, la chaudière est tapissée de tubes dans lesquels circule de l'eau froide. En brûlant, le combustible dégage la chaleur qui va chauffer cette eau. L'eau se transforme en vapeur envoyée sous pression vers les turbines. إذن هذه هي العملية. عندنا la chaudière كاين brûleur, l'arrivée de l'eau à travers des pompes vers la chaudière كيسخن وكيخرج لنا لا فابور كتدور لنا هاد لا توربين. دابا غادي نشوفوا واحد لا توربين يعني كي فري دون اون سونترال تيرميك. هي هادي لا توربين. هذا غير لو كاش ديالها. بار كونتر ها الشكل ديالها كيدير لا توربين هو هذا سي سو سيت فورم او بيان هذا لو كاش ديالها. لا توربين ملي كدور كنعرفوا الا كانت لي لواحد l'alternateur elle va produire de l'énergie électrique. La production d'électricité. Donc la vapeur fait tourner une turbine اللي شفنا من قبل qui entraîne à son tour un alternateur. هذا هو l'alternateur الخوت. هنا la liaison avec la turbine هنايا. هذا هو l'alternateur. l'alternateur كنعرفوا بانه فيه واحد لابارتي فيكس اللي هي لو ستاتور وفيه واحد لابارتي موبيل اللي كتكون مليه مع لا توربين اللي هي لو روتور. هذاك لو روتور اشنا هو سي ان سورت دو ديمون اللي كتبقى كدورها هذيك لا توربين وهذاك لو ستاتور هو اللي فيه هذوك لي فيل الكتريك هما اللي غادي يخرج منهم bien sûr production de l'énergie électrique. donc هاد l'alternateur bien sûr بالكاش ديالو بالمسائل ديالو ولكن هنا خديت لكم واحد الصوره كي فري. دونك هادي هي ليمون وهذا هو لو ستاتور qui fait sortir les câbles électriques pour production de l'énergie électrique. كنعرفوا بانه نعاود نكرر si on fait tourner un aimant dans une bobine il y a création d'un courant électrique. هذا هو لو برانسيب. دونك باش غادي ندورو حنا ديك لا توربين خاصنا لا فابور دو باش تدور هذيك لا توربين. دونك لا فابور في tourner une turbine qui entraîne à son tour un alternateur. Grâce à l'énergie fournie par la turbine, l'alternateur produit un courant électrique alternatif. Un transformateur élève la tension du courant
électrique produit par l'alternateur pour qu'il puisse être plus facilement transporté dans des lignes très hautes et haute tension. نشرح لكم الإخوان. هاد l'alternateur في لي سنترال تيرميك كيخرج لينا واحد 22 كيلو فولت. هذيك 22 كيلو فولت باش غادي نترونسبورتيوها بواحد لا ديستانس تقريبا واحد 400 او بيان 500 او بيان 5000 كيلومتر. وكنعرفوا بان قد ما تزادت لا ديستانس كيكونوا عندنا لي شيتونلين. دونك اون دوا recourir à un transformateur élévateur. يعني كتحول هذيك لا طونسيون ديال 22 كيلو فولت اما كتحول 225 كيلو فولت او بيان 400 تقدر تمشي حتى ل 500 فولت كيلو فولت. بيان سور باش نربحوا هادوك لي بيرت اون لين لي بيرت بار ايفي جول. دونك انا خديت لكم هاد الصوره جلوبال ديال اون توربين افيك son alternateur, bien sûr d'une centrale thermique. Le recyclage. Le recyclage, à la sortie de la turbine, la vapeur est à nouveau transformée en eau grâce à un condenseur dans lequel circule de l'eau froide en provenance de la mer ou bien d'un fleuve. L'eau ainsi obtenue est récupérée et recircule dans la chaudière pour recommencer un autre cycle. هنا الإخوان كيقولوا لنا بأنه هذاك لا فابور اللي كيجي لا توربين بيان سور غادي تكون واحد كيفاش غادي نقول لكم ما غاديش يمشي لا فابور كله غادي تستهلكو هذيك لا توربين. يعني غادي تكون واحد الريسيكلاج فير لا شوديار او بيان اون يوتيليز ان كوندونسور. يعني واحد لا بارتي غادي تدور لينا لا توربين وفاش كيطيح هذاك الفابور اترافير هذاك لو كوندونسور كيرجع الماء. بيان سور غادي يكون باقي سخون شويه كيتريكيبيرا في لا شوديار و انسي دو سويت. L'eau utilisée pour le refroidissement est restituée à son milieu naturel ou renvoyée dans le condenseur. Les fumées de combustion sont dépoussiérées grâce à des filtres et sont évacuées par les cheminées. هذاك la combustion ديال هذاك le charbon يعني ملي كيدوز هذاك الدخان الشميني كيدوز اترافير دي فلتر باش كيتصفى وما يخرجش عندنا بزاف ديال المونوكسيد دو كربون. دونك هنا وصلنا عند لوتيليزاسيون كيفاش كتوصل لينا هاد الالكتريسيتي من لي سنترال تيرميك. اذا عندنا لا توربين افيك لالتيرناتور قلنا فيه سورتير واحد 22 كيلو فولت. هاد 22 كيلو فولت فين كتمشي؟ كتمشي لينا لواحد ترانسفورماتور كتمشي ليه في بريمير ديالو 22 كيلو فولت كيحولها ل 400 كيلو فولت. علاش كيحولك؟ نعاود نكرر بانه كيكونوا عندنا لي بيرت اون لين دونك بيرت بار ايفي جول. دونك خصنا نطلعوا لا طونسيون باش غادي نوصلوا فوالا 400 كيلو فولت كتمشي اترافير هاد لي بيلون باش كنوصلوا لهاد لي ستاسيون دو ديستريبيسيون. باغ اكزومبل كيكونوا عندنا دي ستاسيون ديال 63 كيلو فولت وديال 90 كيلو فولت 90 كيلو فولت و 225 كيلو فولت. هادشي كله هاد 400 ولا 500 ولا 225 سي غراس ا لي بيرت بار ايفي جول. هنا لو كورون راه كيكون هابط ولكن لا طونسيون
est très élevé. Donc قلنا كيوصل دي ستاسيون ديال 63 كيلو فولت 90 كيلو فولت 225 كيلو فولت ابري كيمشي لينا لدي ترانسفو ou bien transformation de moyenne tension vers la basse tension. Donc يوصل عندنا des postes de transformation ديال 22 كيلو فولت. دونك من 22 كيلو فولت فين كنمشيو vers les usines, les villes, etc. La tension اللي كنشوفو اللي هي 220 فولت سامبل والكومبوزي اللي هي 380 فولت. اذا هادشي اللي كاين الاخوان. تبارك الله عليكم، نتمنى تكونوا استفدتوا، وموعدنا في الدرس اللاحق ان شاء الله، وما تنسوناش من الدعم ديالكم. شكرا لكم كثيرا.